زول فلاون العسلامه نونت العسلامه نون غير لي لايف لي زيميسيون خدم ديال افونغارد الجيري ما كنت زرام ما كنت تابع دونك انا ما نخدم لكوني اشاك فوا ما سيلي السويحت ما داس السويحت سواء سي ان ايفينمون كولتوريل بوليتيك ميم داكتواليتي اون اي لا بور لي كوفرير اما يثمورت اما داك دي فرنسا نوتامون دوبوي ان مومون نتابع تاسي شنينا إنا زورنا نا أبعدا ولي ديتسنا فرنسا بور سو برودوير هذا السانس افيك كروند فيرتي من الغد مس حسن حريص مس حسن حريص ذا شناي إذكرا كاين ديجا سي مدينو نكرد نكرد ديس نكرد سوغ الشنس السان هذه اللي دي إلنا دي لافونغارد الجيري أكرد المسلاي غافو كالا إكس بريباري لو 26 فيفريي كي ديال كاباري سوفاج أسا زور دنو غلوكا في تمسالا كي تازوال سيني غيماس حسن حريص أزول فلاك الزول الزول ودي غدي تواليني ودي غدي اسم حسن الزول مزيان ثاني ميرتي كاف العرضي كي جي سوي طري فلاتي Eh ben, c'est moi qui suis honoré ce soir à ça, parce que je suis un homme qui a bercé notre jeunesse, notre adolescence. Je suis un homme qui a passé à ta sœur de Souline, qui partage certainement la vie. Je suis un homme qui a été un homme de Haris. Glawan Haris, c'était des années, les années du terrorisme. les années ni dans Thamourth c'est doux on zara c'est ni nous connais tu arfles là même si le mzin est qui mais l'année chenayen l'année nazoran l'année où ils vident notamment faut se la culture et que jeune la jeunesse nous trouve là donc qui n'y a ça ne serait-ce que sur le plan personnel qui n'y je suis très reconnaissant et c'est le frère d'un Coran mais qui demande là c'est le frère d'un Coran tas balak nous la tu tas qui se posait la même question que moi, certainement. Karand Hassan Haris, qui a baissé notre jeunesse, quand on l'a perdu. Il est là, Hassan Haris, avec les années. Ces choses dire, c'est pas dans le sens hibernation. Je n'ai pas hiberné. Mais je ne sais pas si c'est souhait, les halettes mortes. اورجينال نخدم عازلنا يعني الفول دير عازلنا سولني ودي فان في الدسن كوني جينا ترونكيل اونت سولنا راه ترمو ماشي الخدمه نسير نخدم لي برودوي نسير نسوفا انا مي اي نو زون مي دو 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 لو باتون دون لي رو كنقارن دون لا رو مين انا ريزيستي كومام انا ريزيستي يوث دوادون هنا ياس نجث هذا الديا ثورا قلا نغالد نغال دون فورس ام كي هيد قرا مي سي با لا برودكسيون كي مانكي ما جو بو فير ان البوم تو لي جور مي اش كي لي خاري مدن ما جو في كون جو في ان شانسون جو في ان البوم اي لا يعني عجبي مدن دابور لا عجبي كينيا جو بو با لو فير سور كوموند اي لا خدما بار كونفيكسيون Et comme je chante les gens ils me considèrent comme leur mémoire et leur miroir donc je ne peux pas je n'ai pas le droit de les décevoir je chante je ne sais faire que ça mais malheureusement c'est vrai voilà des à un certain moment je ne sais pas pourquoi les négriers c'est moi c'est moi qui suis là mais là on a repris confiance grâce au public grâce à vous grâce à Chiniam bien de vous avec les arrières des séries et les émissions aident sur le chitoh mais la production est là on va retrouver notre place inchallah فهمت سقول نك بلي يا ان بروبليم دو برودكسيون تبا دير بلي الا وني هي اون سيليكتيفيتي دون لو شوا دي ارتيست لي شوا دي ارتيست ا برودوير باسكو نو كني اس لا جينيراسيون كون زميره انا داك الشم دك خرينا سينيام بك يون ونازور يون شنا يا مقران كي بيرسي نوتر جونيس كي تي فريمون سومي دي لا وني يمكن من لام زيت من دي ادوليسون هذا قيمه كان غادي يروح ونسلى راه فلاس ونزراش ما فلاس السان ديوغال سور لا سان غديني بلي كاين سكويد يتوازن دي لاوني اسكو تلاي سيليكتيفيتي بوتيتر دي زارتيست دي شوا دي زارتيست دي الكونتوني دي شون دي زارتيست
كينيا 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 جو سوي فرون جو دي سكو جو بونس اي بي جو مون فو جو ريست ان كينيا ما تكثر الطفل ما تكثر ندير الدولة وكذا كي سكيل فنس سلا كيلتور اكد سوال انا كان ندم داك نسن اكد اكد نندى شاثا غنيض شو تصاني ضران نكونو زميران شغل ما كيني كيما سوي ان اوم ليبر ما جو شونت دو سكو جو رسون جو شونت دو سكو جو فو ويدي سيولي ونكين الدراسة تصاني ضران بعدين تصاني ضران ثاوش تاكينا ثاوش تاكينا ثاوش تاكينا صرحوا ورا نو سونسوري دارا باسكو ودني غير لعيب نا جو في ديكلاراسيون على غير نا جو شونت ان بويت نا ان ارتيست الى لو ليبر لا ليبرتي ديكسبرسيون والطفار السلاح كينين جابيل على غير نا جو شونت جو شونت دابور شونت لامور كنيدي نجاو الله يرحمو برومير فوا لا لا دانير فان دي او جي لي في ان لامور سي تو سكي ريس كون تو فول كون دونك كينيا ولا غير انكوراجو جين ثور الجينير سي بيتيت انوثني بوركو باسكو جو شونت ان كابيل باسكو انا تروح عند الغشار غوري مي سي با مون بروبليم وين وين كنت نحل لي غير جي دي زوفر جي دي زوفر الي شونت افيك دو لارجون باش تغني كوم يل فول Et j'ai refusé, je le dis, je l'ai dit déjà une fois. Tu me chantes, tu me fais une compagnie, Non, moi je suis un chanteur, j'ai choisi ce métier, c'est pour être un homme libre. Je dis ce que je pense, je dis ce que je ressens, je chante ce que je veux. Personne ne peut m'empêcher. Laisse sortir, laisse derrière, laisse rien du tout. جو بارفير القماش في الغيماني وهذا الدرج وهذه هذه هذه واضو وانا نخدم مع كينيا دو بارا دو فورس افيك دي جون كو دون جو ني با لو بوفوار ني لا فورس دو لي افرونتي دونك هوايس ان كان تاع الحال وحبسنا راه طونك ونا البوبليك يغيز رجون طونك ونا البوبليك يغي سمح حسن ذو ذني تا واش قلت لنا ذو ذني لا فورس لنا ذو ذني كلش فوالا نولي اون سلاكين زراك زرع بلي vous êtes produit du Canada et thoral dans la scène dans le cadre des concerts au fin c'est la soirée dans la soirée le contact de Hassan Haris et son public ben partout est le même bon Smyrna du Canada j'avais l'impression que je chantais à Tizi Ouzou Rana de Philadelphie Rana de San Francisco Rana de Boston Rana de Ohio là quand je parle des États-Unis Rana même en Suisse Kouveli d'ailleurs hadi wa Kouveli tisin kinia m'dolar sur scène on me demandait des chansons Et ici, le Noir et Asmilen, des étudiants, ça fait 20-30 ans d'agénier, quand je chantais à l'université, au fur et à mesure que c'est des cadres, c'est derrière, c'est un écolien, qui dit, voilà, c'est ce que tu as dans ton musée, c'est ce que tu as dans l'université, c'est ce que tu as dans le lycée. Et c'est ça mon plaisir. Donc le public est partout est pareil. Il y a que ces musiciens de l'étranger, tu vois, des Rachir, un mec qui est Tizi Ouzou, il y a un mec qui est Tizi Ouzou, il Et ça me fait plaisir. Moi, je fais très attention à mon public parce que c'est à chaque fois. C'est grâce à vous que je suis là. Et c'est ma guide que nous vivons qui dort à Sissok. Donc, dès que je respecte ce public, ou je ne sais pas n'importe quoi, ou je ne sais pas n'importe quoi, à n'importe quel moment. J'attends le moment propice. هذه اللي غانسبيري تخدم غير شونسون اي تقنى زراب اللي غاتنتقنى باسكو كون جو شونت اول زوار عاد ديكس جو سوي لو ميروار دو سي جون مع كيني ون نون ديري سيت شونسون تخدم وتس في الليل تو بليزير بور موا الوغ كو تخدم غير في الناس انك خدمات في الليل مي تسقي الفايدين تسقي الساعيين فوالا حسن حريص تسبل لك زنرا بلي حسن حريص avant l'artiste يا حسن حريص l'intellectuel حسن حريص il a un anesthésiste c'est à dire زرع بلي ce bout de parcours aussi نرى العباد comment حسن حريص يصوض il a joint à la fois l'anesthésiste le métier qu'il faisait et l'art qu'il pratiquait il a wani mais c'était très difficile de joindre les deux parce que merni bon j'ai fait une formation paramilitaire j'étais major de promotion bas de le
La première place, j'ai travaillé à Nadja, au ministère de la Défense, et Mayo, j'ai transité par beaucoup d'hôpitaux à Khadma. Par la suite, moi, j'ai chanté en parallèle. Il y avait beaucoup de gens qui disent Khadmini un rapport dans un hôpital de monopolisation du téléphone de l'établissement. Parce que tout le monde savait que je travaillais là. On m'appelait toujours les fans, c'est où on est. Alors, à chaque fois, de sonner le téléphone. Les services, il y a quelqu'un qui te demande. بعد سميدي ضرد ثوايين ومن بعد يافي دي بروبليم دي ناس اتسيتيرا ولا نبلي جو نو بو با جواندر لي دو ناس ناس حسن ديبيش توا دو فيفر وديبيش توا دو مورير و تو شونت و سينو نجمع سخام اخدم شغلي كي بي لا جي بري ما ديسيزيون جي ديميسيوني ولا تغنيغ جو في دو لا شونسون مون شوفال دو باتاي. J'ai traversé le monde, j'ai fait beaucoup de pays grâce à la chanson. Et Mazalie, je ne sais pas, Mazalie normalement, je suis là, je suis en forme. J'affronte le cabaret sauvage le 26 février, dimanche à 16h. Là, je suis à des liens, c'est presque affiché complet. أدرو حاجة تدن شنو غيرنا تدن حكو غيرنا أدن رأى قديم هذا ما ينوث جيسبر كون va passer une très belle soirée ensemble avec mon public, mes amis. Certainement, certainement, justement, vous avez appelé plusieurs syndicats en France, notamment, dans plusieurs villes. Mais le Cabaret Sauvage, peut-être la particularité, c'est que c'est un concert de Hassan Haris Wahdes. C'est le concert de Hassan Haris. Oui, j'ai chanté en France plusieurs fois, à Lille, à le Zénith, Paris de Tarouana, quatre fois, on a imaginé un Esmatob, on a Kamel Saoudi, à le Cabaret Sauvage déjà en 2007, en 2017, le concours des chanteurs amateurs, etc. خدمة دونز اون سال اللي كنت شريف حماني وما سوى الله سلام سوى سميس اي لا سيربريز تسجور لا جي ايدير في رحم ربي ملك دمران نادي ما طوب كوم انفيت كي دونور جي تي تري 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 فلاتي مانتنون سي لا بروميير فوا راه خدمة اون كروند سال ميتيك كوم لو كاباري سوفاج تو سول اون سولو اي جيسبيغ كو هاد السي ولي لي سال نظن فوالا حسن حريص من قبل الكونسير 26 فيفري كادي يدوني الكاباري سوفاج 16 لكن هي بريسيزيون بالك ساعة ميساج الي فنس باسكو زرا بلي سي دي ميليي دابور نكوني اون ايتي دي ميليي دي لواني اي دي كرنسي شونسون ني كاسا لي ميليي ني باك وين دوتر ميليي جو جنس ورا ونس نسا شاتيني دي لي فان ني اما دي اما ذا اما دي ثمورث اما دي ثمور النظام حكاية داك هي كان كيني سامي تاريفي دي فوا دو شونتي كي تروح نوري دي جون دو 20 ans 25 ans 30 ans ادرح نوري بور بروندر اون فوتو ابري ديني تو سي انيك دو فافا ناغدي يما نيس حفظن لا شونسون انيك سا رمونت ا 40 ans سا نو بو كو مو فار بليزير كيني ديما إلا كنت بابا نيس حفظ لنا شونسون هناك يا سي كيما يسا انا ثورة تبول ناس الصيز انا جون دو 20 اون دو 25 اون دونك كما ولي وكاداكي وكاداكي كيم دون دو ليسبوار بلي جو سوي انكور لا لو بوبليك ريدي سن لو 26 ناس سيتي ان رونديفو دامور سيتي ان روند كيني مون بوبليك جي اون استوار دامور افيك مون بوبليك ما كي تفايون بوندون 40 اون دو كارييير يوري ربي ما سيت ان اكت دو مارياج انسان ثاني بيريم اوكي دونك جيم جيم جو سوي تضر هنا كليا كيني روح عاد روح عاد سي ثمورث تفاد لهني ضاني الا قد روحن pour ne pas rater ce rendez-vous d'amour. Quand je dis rendez-vous d'amour, c'est pas par rapport à mes chansons, c'est par rapport à la relation que j'ai avec ce public que j'adore et qui m'adore. Voilà, je suis là, je sais qu'on va passer une très très belle soirée. Voilà. Et certainement, le public a dit que les villes qui ont été servies, qui ont été une chanson, l'une des chansons.
سي ما الى قد اوري شونسون فات بروبليم انت لا شونسون رد وني دوري نو يوث تزليتي غالين فلك كي دي سمك ثاني نقدر نيا نطمو ثم زين انا كوني قلنا ندير المزين ديال الاولني كي يسلم تزليتيني وعليتك في اللي عمي بون كان يوش خسيل سي ومن يسمح ما دولور تضمين غرا اين الغرد ديك سرواح يرس ديك سورة نسا مزالت ديك سنتن ندح شفياتي مدي سوفا داين يدس قرات قراح من يبي زمن تورا ورمي حزن ورمي فرح وريت روم وريت صدصان ورمي حزن ورمي فرح وريت روم وريت صدصان غور ما تسفق ذن وسان هذي ثمزم تجيد تصن تيري مسن زداد دفان امتداوي غير ولان قولي ما تسدد المحان اذن نفام دي صاوضن يسني دي تضم الهنام اتتمر دي ليسن قولي ما تسدد المحان ذنو فامي دي صوضن يسني دي تضم الهنام اتتمر دي ليسن خسيل سيوامي سمح مدول رفض من غرام يا هاتد من ضثاف سوث مركم يطفون في ذوب دقي من حذر دي فغصوث خاسو نسي ما دي تصوضو رما دمور تبسوث مركم يطفون في ذوب دقي من حذر دي فغصوث خاسو لي ما دي تصوضو كل خاس في ثيري مستوث هنا سيول دغرو ما يحمزك من ثابورت مثل يضو واحد ما خسرو كل خاسف تير مستسوت هنا سيول دغرو ما يغلفك من مثل ثابورت مثل يضو واحد ما خسرو خسيل سيوى ميسمى حمد ولور فضمين غراء تورا راكمية فطلام تشرف ضيق سويد يمنك تحد صبض ثران ثيري عاوز ذو سميد تورا راكمية فطلام تشرف ضيق سويد يمنك تحد صبض ثران ثيري عاوز ذو سميد قولي ما تسضد المحان نوفام دي صوضن يرسق رتس ونزام ذين تزرع ضيد فيض قولي ما تصدد المحان نوفام دي صوضن يرسق رتس ونزام ذين تزرع ضيد فيض خسيل سيوامي سمح مدول رفض من غرام يشحل ذا سبق استورا قولوا نزدغت شحنين
اخفي سوستي دنو فران ثيري نكد كميني ايش حل ذاسي وقستوران قولوا نزدغت شحني اخفي سوستي دنو فران ثيري نكد كميني يا سميني دزور تصاق إن زار غير جوي مطين ينكمل ثوثر ثكا أسنوفات دنت مكثين سميني دزور تضصاق سنوفات جوي مطين ينكمل ثوثر ثكا أسنوفات دنت مكثين خاسيت سيوا ميسمح مدلور تضمين غرام تمسك الشعال ذي صرواح يا رسا ذي سور ثنسا مازالت ذي ساتنندح شفاياتي مذي سوفا ذاين تسقرات قراح من يبوي زمان ثورا ورمي حزن ورمي فرح وريت روم وريت صلصا ورمي حزن ورمي فرح وريت روم وريت صلصا ورمي حزن ورمي فرح وريت روم وريت صلصا تلمير ثم قران مس حسن حريص سلفر حضم قران اكن نوي اوليدس في الباركور نسا في الكونسير اكس بريباري وسنيكي سلفر حضم قران جد نسلا اكا ثورا ويدي بغن ادسلن ناديلين ادسلن ازاك دسلن وان ذا حضرن الكونسير الى يونت سي هذي الى يون رونديفو سنيكي لو 26 فيفري السازر دي الكباري سوفاج أو ندير سينيغي مس حسن أحرز تلمير ثم قرانت مي قبل الضاسي الذي نايد ولتكي ودر ذي سقسينا تلمير ثم قرانت تلمير تيك تشينيا دار ذانت سد فرح ذم قراني إدن سادة توني سيقيا أشكيك سرتو تشيني ديون لهاف ذي إتقدارا مليح تولا كترا فير لا تلفزيون تولا لديك الرسوات خدمات تولا لسي جستراتيض بارسكو نكد لي جون كوم سا وكو دغ غادم لي لا دو نريد يفكن شي طوح دو نريد يملن اما تجي تقبيليتي وتجي تيمتينو كيني والسيناريو كنفو انش سيناريو خصن شاك اوكازيون شاك بيرسون المدار غرس الحاجه رين فان اتيناس خيس قدا شار دي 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 شغلكينو باسكو قالك القبايل شو ديكرنيسن ذلك دفور شو ديكرنيسن هو واقدي مل واست ملاض واقدي يفك واست فكر وكاون وتاون تقيدونيت صرف راح ضم قران من سادات ذول تقيا اسيني غير مش فلي دن اون فوا دو بلوس اتخلاف اللون دسم اي بي اتفات سي زير سي با بارزار إذا قدر حمّن ساديثة ونسلها لياد نسمكي في قديمين إيش فور مرسي ألافانس مرسي اختيني عمزيان فور سيت اميسيون سما فين تريغر و بليزير بليزيري بور مكرج سوى ولنكي نمس حسن حريص ونديني وندن فكتياد الفنتي فيفري أسازور دي الكباري سوفاج إذ مس حسن حريص ونديني ثلمات الوميد قيمي دناغ ثلمات مس حسن حريص ميقل لاي دناغ ثلمات يكوني غدي سموزك سن سي ديبي ليميسيون ارثو راه ودنا فكتي على ثيكلت نيضن يون بيرسوناج نيضن يون هيستوار نيضن ان سوجي نيضن او ديني ارثي منيليك